Savolda Manteliano Chiba Dahasht. تسودیت کردیم اما دیاب پانچ شد. چه خیلی نمیگ باهی چیت کاو استیلش تو لند رفت. چی کرد؟ این نمیسودیو کرد. حالا اون. اون. ابراشینه اکتیب. Если ты такой эксперт в рэпе, все понимаешь, понимаешь, как за рубеже все устроено, я тебе бросаю вызов на батл. Агар, посмотрим, ки... Цензура отменит, бахо, я... Салам алейкум, тамошобинони гиромӣ, ин барномаи мизи рэпае ва хеле ки ҳози шумо дидесен, дар барномаи мо, якум барномаи мо, доварои батли соли 2020 иштирок доранд. Мутаассифона файрод карда будем намояндаҳои батлерора ва боз судяи батли Карлеон ва Рейкла. Акнун барои рехтани мӯи сар, ғафз кардани риши худ, ё ин ки шумо фарбе ҳастед ва мехоҳед хароб шавед, ё ин ки шумо хароб ҳастед ва мехоҳед фарбе шавед, ё ин ки сафедшавии пӯсти бадан доред, ё ин ки дигар бемории пӯсти бадан дорид, ё ин ки қадатон паст аст ва мехоҳед қади худро баланд кунед. Ҳама ин мушкилиҳо роҳи ҳалли худро ёфтам бо маҳсулотҳои Соф Савдо. Доставка дар шаҳри Москва ва Санкт-Петербург муддати 24 соат, барои дигар шаҳрҳо бошад доставка 3 рӯз мебошад. Аз номи канали мо гап занед, ба шумо тахфиф карда мешавад. Барои харидорӣ намудан ба рақамҳои дар рӯи экран буда муроҷиат кунед. Лек вақт мо нашид ва наомадан хай ягон рӯзи дигар бо ишам ташкил мекунем ва имрӯз ҳаму қадар шуми хешида буда, ҳаму қадар овзово шида буд ки судяҳои мо ноҳақӣ кардаистанд, судяҳо дар определени саволо буд ва ҳамин рӯз ҳамун саволоро ҳал мекунем ва решат мекунем ки дальши чӣ гап шавад дар батлери сол 2020 сол. Ва имрӯз дар барномаи мо Сӯроб, профессор М ва акаи шаҳриёр мистер Слим ва ай тарафи даъвогаро ягон кас нест, барои мо хидмон бачаакора ҷамъ кардем дар ҷашнондем ва эълона таклиф кардем барои ки як назари хича бига, барои ки дар барои судяги батли дейми ва десантура фикрша гуфта буд. Амура просто раҳмат ки омади брат моҷа тра ҳамчу даъвогар таклиф накардагем, просто ҳамчу шахсе ки фикрта гуфта буди барои ҳамо батл. Лек даъвогаро ки аз тарафашон бояд намояндаош мешидам набудам. Ва сар мекунем барномаро. Якум саволи ма дар ин ҷо якум саволам мехоҳам бутам ва якум саволи ма и да кие да профессор Эмай барои чӣ далер шо? Ма гуфтум ком ҷо як ҷо да як гапша нагуфт ки делай баъд ю намуд чишда мисраша хонда на концовкаша хоид нагуфт акамрам ги из ето як голос ма далер шо да зиё дудум а уҷа баъд амо ҳини батл да ами саволо бо пайда шида буд ки далер шо якам фромӯш кард гуфтан чӣ ба уҷаш да надуди ма ҳамун системае ки ба Алмония ҳам хеле балталаб кунак мисол акай шаҳриёр ай аввал ҳамин як гапа гуфта мада маъқул шид вақте ки ҳамун одам хато мекуна реплей мега ай сар мона як ягон чи хай случайно образа мешад чи кадае агар ҳамун хатогиша ислоҳ кардам мисол хон рафт ту ниста камрӯз на чи тайёр кадае ҳамҷора гуфт минус ҳисоб намекунем ман ҳамин гапда тарафдор шидам ту медонисти ки ничия рафса буд ва холи ту метавона решат кана ҳисоб кара буди хидадхеа даҳ надм хел чи хели додам уже ничия шидеса буд а нашо да батли далершову десантура чӣ хешид аввал да рӯзи батл победа шид ва баъд гуфти ки уҷа хато шида мира комментира мекарди ира мо медонем лек тамошобинора бояд фаҳмонем рӯзи ҳамо батл да балмонида ба ҷои ҳашт чиқида ман ҳафт чиқидагиам тидародурои каданда а ями сабаб ман ҳамуро гуфтум ки о хатоги машид вақте ту мара гуфтӣ ки ту 17 мондагӣ ман гуфтум не 18 мондагӣ ма ба ҳисоби худам 18 буд ту гуфтӣ 17 мондагӣ ман гуфтум не баъд ҳамуро омадам дидам ки хай о гуфтум о ман ба калам мегирам ки ман технически хато бал додагиам ёдам даята бисёриҳо маро мегӯянд ки ту хидат гирифтӣ ай пеши хидат десантураро гузаронди вай бойдудагӣ буд бародаро аввал ма десантураро гузаронда набудам ма просто из-за того шо ки бисёри баъд маро гуфтеса буданд ки хеле кае хеле кае ма просто мехостум ки баҳора бимонам баъд акай шаҳриёра телефон кардам бале гуфтум ки акай ма баҳоотона мемонам нишон метам ки ки чи чанд баҳо мондаги ай акай шаҳриёр гуфт ки без проблем бимон баъд профессор телефон кардам гуфт чанд ай гуфтум 17 ай десантура
کی گفت نه 18 با گفتم چی میشه گفتم ما وزی چی رب مونم گفت نه 18 خب ما گفت 17 نموند ما 18 وجه خطوش دیگه کی با سوروبا دیگه تلفن نکردم برو کی سوروبام رنگی اکی شهریار بهوشون یا خیلی بود ما گفتم که با فکر سوروب واپشه پروتیف نیست کی بهوشون پبلیکات کنه بعد برام تلفن کردم دسانتورا گفتم که خیلی خطوش دیگه بدای انای ایاک طرف نی پروفسیونالی خدمتونه نشون متا همچون دا باتلی ریسول خیلی اشتباه را کردن ایرا چخیک نیم مثال همی خیلی چیزو نرمال نیان یا که اگون روحی حالش در آینده چخیلا یا میره یک ای طرف خیدت روحی حالش اکی جا توشتو بابال کدگی باتلی ریسول ایمینا بابال ای هم خیلی طلبات خطی بگیم تو اون میگیره بسیارش ایش ایش دا گاب ندارانه اگون چی نه که اگر اون جاوزی پا گولس میشیدیم اگفت گولسی مایده گولسی مایده وجه گولس میاد بود دلیل شد اد باز یاد داد گیم هیچی وجه ریشاد نمیکردی چرا بعدی که باز شد وجه نه خیلی ریشه نیا برومات ایجاد داد نشی دگر کی طرف میشید طرف میشید دلیل شد وجه نشی دلیل شد بپری سببی بال موندن ای چیستا цензура را رویا کردن موای لیک بالو بسیاری بدن ما خیال میکنم ده موندن فکر میکنم حوزی یک پول فینال دا ده نمونیم خوبتره و خیال میکنم پیشنهاد کنم که بالای خیلی مونیم یک دو سه یعنی بزیب سردنی زور نه خیلی هم بنامه شو نه برای که نه حوزی نمو رو حوزی چیزی را خیلی گفتی ایجا دا دیدی هیچ که رول بوز میکنه یک از میتونه منینه دو سو جرا پروس پویمول کنه ای خیلی پویمول کردن بیو فینال ایا آقاستیم چیلی میشه با تنزور را خیلی سو کردن انا بعد گل سا گارتی یا گل یا سوت یا گل خای سس سوت همیشه با 5 تا цензура میشه با چی کم میشه цензура خای او فینال دا ودم میار ریسکات نکنه цензура شکتی цензура کات بویدو همین цензура چیز لیش نه نو خو بچای کلون بو دا قشون بو گیرم یا گپوی بزه بو بعد فینال دا کی خای گپوی ریال اگر شما پریدیرات سنه کنین که اگون گپوی یک خواه نه حوز ما پریدیرات سنه پچکی نکدیسیم فهمیدم ما پروستا فهمیدم که همی گپ ازاد این سنزوره بد نیسته خواه گپوی خطوگی کد نه که مثل حقارت ریال حقارت کد او سنزوره ای یسلی پروستا خیلی پاوروت گپ حقارت ها یکون خیلی پاوروت دود یکون چی کد پروستا ما فهمیدیم برای نم بگون که اگر که با هورا یک دسه کنیم И просто хорошо, средний, плохо. Майно, не и проблема. Все равно балако, ай панч по юному дестему, ай шаш, то да, по юному дестему. Не, именно хозы нами ситуация, где десантура удалил, что бы. И га просто, именно, го, хам, со, бал, а ты судья, тараф, я каца, я судья, ба се хол, но данныш метонаки, бгзал, но ва знай, тараф, нам фами дунтра. Я оск, там. А бо батлой, ки, че бдан, کم ترک نوروزگی خلق بیان میکردن ای باتلی دیمی و دی سانتورا بود که دا ایجا هم سعید اومدگیه و اول فکر گوش میکنیم فکری سعید ها بعد گب میزنیم و ما سوال دارم سوروب دا مرحبت دا سلام علیکم اولا محترم دوارو دادی خدا اول یکم سوال همیه که همی بحث یا همی مجلس عموماً یک اون چی را ایواز میکنم بله بعد ریشنیوه یک چهار فینال بله یعنی دیمی کشی سشتمه تو نایو کنوش کشتمه غلطا نمیشه بطا نه نه زنچی ای چیز هم پروست هم خیلی را کمیتی رو میکنم با کمیتی رو میکنم که برای چی هم میکشم خلاصا یکم سوالم بود دیم سوال وقتی ما کتی خیلی گل زدادم بعد یک هش تخیلی گفته بودی که ما چیستا فابریکا کدستم باتری سول این تیپا فابریکا هست و باید ما اونجا اون چهره های در باید نیم اکه سوال اکه شهری رو در چون مثال بسیار تر کار کده گه در همین سوها و سو خوریجا هم بسیار نگو کده ای فکر ای نظر شما اکه شهری رو توش تو باتل گفته و باتلری سول گفته یعنی گراندیوزنی ترین چیز در رپی توجی در یک سول یک مرتبه همیجا دا همه خالی کریتریا که وای باتل های وای مقصد شوری جوانی نیست وای اوزی تیلوی نیست وای برنامه تالانت نیست کریتریا استیل تکنیکا همه چیزو را موندن درسته یا فکر شما چه کریتریا است؟ این همی کریتریا است دا باتل ایرا ما یک چهار موندیم برای چی؟ برای که
بسیار بافتانه راستی کردم و پروس خود من دت بود دت بود راست دیس بود یا تیش خود تعریف کنی یا گون خیلی کریتر استی کی نبود نه آیا ما بگم ام باتلری سولدا همی چیز نوجنیه برای چی برای که ام باتلری که هستن کو باین یادگارش ایش ایش داره جوران ایش قطیش یا ایش قطیش سوزای فکت میسول بسیار ایشی شاید هر گاب نمیتونه نمیگه این فکرهای شما این فکری ما کش ما فکرنی جزیر کردسته بطلا اینا بطلا فکرنی جزیر کردسته این مینه همی کریتریو کردی دیم فکری ما اگر همخلی که کریتری همونی در بطل ریسول چخلی که در لبوی دولت رو دیدیم میکنم شتوب ستیلا ایش های ایش فرق کنی و و همون سودیا توغری با اون مناوبا این خلی طرف های بگونا وزموشه نشه از نچه گوید هر در بطلر در یک مینوسی معین کار کنن ایره ما گفت آدیم شتوب همون در بطلر ستیلش فرق کنی ایش می بیا با مینوسی میخوستری خودش چاتکی میکنن ایش می بیا با مینوسی میخوستری خودش چاتکی میکنن ایو تو رزبیریز اینجا اصلاحای پرابلم اینجا داره کریتری را پرابلم هم داده خودو خیلی نمیشه با نه ایگا خود روز بسه بیما جواب تیم دسته بولو میدونی برای چی خیلی شده سایی برای که هر سال بطلر سال شدسته ای که اکثریت بطلر رای که او سال بودن و تجربه دارن در سالی نو نمی بیویم با من اپریمیر همین کاری که شیدسته اما در محکوله برای چی برای که مجبور میشیم که با ایساری نو با ادمایی که نو آمده گیان با دیر غمکر رست کنیم حاضی مثال نگاه که همین کریتریو که در کار نیستن اگر که در همه بعد تری سول فرض کردیم کارلیون و ریک و لند و انا میو اگر اشتراک نان درش تنزور هم نمیمونه آزاد میمونه این چورچوبا برای هم کنی که متاسفانه بسیاری پتنج کن کارلیون و ریک و چخلی که شما دیدین در همون جمع دوارو با کریتریا سودید کده گیم این پریویچکا شده گیم این پریویچکا شده گیم بطلا سودید نکده سیم در تاجیکستان در تاجیکستان اینجا بطلا گفتن ممکن نیست نه نه ایتا نیست راو نیمه ایتا نیست راو نیمه مثال تو فرض کردیم که بطلای روسیه یا پیدیگا بطلا اگر که مثال بیاری با بطلای ما و اوجا در خیلی همه مفهوم و فهمیدن شون دیگه خیلی فهمیده سین همه بزگلیت نایتا دیگه خیلی ما خواهیم نخواهیم ما در چورچوبه در کره چورچوبه همین چورچوبه همین خودش چی میگن چنزورا همین چیز بس های خیلی میکنم کریتری برای چی دار چنزورا های دیگه چی دار کریتری برای چی دار چنزورا باقشه همین ستاتوسی نو خواهی که مثال چخلی که خیلی میگی دو دیخدو اگر رپر خواه که پستایان در گوش مردم باشه باید باید در ستیلش نیسته و ها روز چیزی نو کدن گیره تا زنش بطلی تو بطلی رپی تو چی کم اگر بخوایی که هر روز یا چیزی نو کنن این کریتری هایی که تو مونده سی فابریکت نرازی بیشی دسته کی میگه او سال چه خیلی بود؟ او سال بیر روز نده بود پیرور سال چه خیلی بود؟ او سال بیر نبود او مینوسو وای بود ستیل نبود کریتری ها بود براتم هر سال رزنبرازی هست در درونی بطلی سال بطل کنن در کنن در بطلی سال رزنبرازی هست اتا شتو بطل میگوی تاجیکستان در بطل وقت بطل گفتت چی را در نظر داره همون او سال کدیم چیستا بطل بود چی گپ شید چیستا ای طرف بیزنسمنی ما کت روزی ام راتم نه نه نشد بیزنسمن نه نشد بطل میگم چی گپ شید هیچ یا آدم نو نیم شی چمپیون به چون تو نو نیم نه خام مهارت بچاکو تیار نیست بطل نه نه بطل دا بچاکو تیار نیست دا چی وس کوش نیم گزم نه اودیتوریا و دا اینترست نه با اگر فقط سیوان لونلی را برو ایش پایش پرو چون نه نه تو اودیتوریا را میگم یکنی یعنی تو میخوای کی بطل زندگی نه کی طرفدار نداشته باشه اوخه همین چیز ما بودن مونالی فوتبال های کن خلقا عادت کنونی باید همین چیز دادی خیلی برای خلقا عادت کنونی باید بچه کنونی رپرو را وای کنی که دایا چیز بستیم زنچ درانی کم پرایب نکردیست در آدیتور داشت همون چیز را قبول کردیست رفتست تو گفت مرا نادروز گوش داری بعد التماس تو آخیره گوش کن اینجا در گفت من دوزه ایسام که خوزی اگر که ما همین بطل ریسولا بیت قطی نمی کردیم بطل ریسول هنگی سولی گذاشته میشید من هم گفتستم بیار یک کنش برای چی بیت کردیم برای کی بچه هکو ازیاد کرده نمیتونن بعد رپر همو شخص 95 فویز رپر شخصیت های میشون که ویو داشت شعر اساس ازیاد کرده نمیتونن و او را باید یکون چیز باشه که در سپی چون کنه بیت میتونه بیت میتونه که شتو به کلمه را در گوشون بدرو را و او را ای خفاش مونده بودن ککتایی بیا پدواتش کنه دا دیم پریچینش که ما برای چی بیت کده مش برای او که اخی سکوچ نیست سکوچ نیستی چی بعد سلاوانی زپاس هم مایی چیزو رول بازی میکنن داشه هزی بطلی رای کروتای تو جیکسون بیار اگر پروسا ورسوس کنن تفتترین بطل میگذاره ما گارانتی هم میدونم برای که فکر نیجا زیر کردستی پری چون تو فکر نیجا اگر مینوس هایت تشونم
همین الان بیت میگی ما مین ما مینوس ما خچون دا آزادی دادیم کی چون خچون کار کنه است باتلری سول کادستی ایجا ایجا گاب دا وای کی افریقا دا ایجا گاب دا وای چی بات تو یک هش فینال نمیگوی کی دا اونجا ما نداشتیم استیل اخه تو یک هش فینال براتن کسرا ما فور بیس گاموندی کسرا ما آگاه شون کدا بدیم برای چی ما آگاه کدا بدیم کی ادم بسیارای اجو کمای ایجا یک ما ایجا کسی نیست های چی پا میوین ایم جوی در کوریش میگه او کسی را میخویی ما پشکی او گو کده گیم ایسش پشا... جه همه او دمایی ممکن همه آدیتوریش نرمال میرفت است های ایسش دا ایسش دا او جه نمیشه اگر که خشبو برامد میکردن که ویو نمیغلطیدن اینم گپ دا اینه دیم جدا گپ دا وای کی مو استیل برای موندم کی بسیار بعد دعوا کردن کی نه بسیار بعد تابش کشاپا کردن اما گفتیم که ما باید بیتا بفهمیم که تو چی گفته سه در بیت ایمینه برایم سه راندش کردیم سبب این هم باید ورسوس رو واردن پروست پرایه که کچی نفذازم میتوند چند نمون بیتونه که روی چند چیز باید شد ایسا بمشه ای پولو فینال در ده باتلر یک مینوس هم که کنی ما بینم چی خالی ستیل میکنم نام ده باتلر یکم یکم راون چونه یا مینوس در دیمی او وای مثال که باتلو ما این را در همون ویدیوی خود من گفتگیم من تالیانو را که اگر همون باتل که باتل سودید کنی مثال باتل ای خریر ویو دارا همین چه قایوی تا کریتریا وید دارگی از این اینجا در گول است گفتن که با هم ممونی نه دو سودیا در یک از دارگی یا سودیا با باهای کم تر زیاد موندن او میزگارا مثلا بادی بگ است های فلیش بگ است های نه خریر گپو هستن در باتل братан как батл буи манталяно прав да десантура бри неки критериои ки ты мондаги стил у пацан мехеза 4 хел стил мекна чхе 4 хел мекна хел стил 4 та минуса мекна брат стил а ты дига че фа мекна не брат стил я стил карагай ма хози монтаж кадам хози ме броя а найза ти не прав брат хози ме броя стил я не хози ме броя да версус чи диди ки ты десантура зиота хайр я 5 не холи 5 лайн бут 7 минут 4 5 تو سودیت کردی ما دا یا پنج شب بگو خیلی پیرس ما تیز نکرده گیم او تو سودیت کردی برات اما سودیت نکردم نکه ما یا پنج شب ما همون جوی اکی سودیت کردم سودیت نکردم نکه یا پنج شب دستان تو را دایوت مار کدوم شد پوتا چه پلیونکا پوتا با پلیونکا دا ویش هست نی а панч дей ми чи а чому я должен запоминать их панчлайны я гошку гошку я судит мекнам вахте ки амуча чи дидам хамура судит мекнам бе бе хели гап занем як секунд нашот батлой солой гзаша 2018 хели хатоги бгем хама судио хатоги мекнам ба гуфтани бу 2000 ра аз ме ба ул енд навика ме хапи ма жооб бе не ма ура на ме хапо мо хаме хапи мекнем тхтам судия бадаги ва ме дони ки хатоги ме шава любой кас хатоги бе ахмяти ахе бу бу ки ахе бу бу ки не ма боят полностью правила кадири я ме кадам то да зор хаж да хтам бат судья бат бри но имрус я намут да у хаж да у хаж да у хаж серам пара чхе ина мали да серам не серам я да у ну мета ака слим и тараф да мета и автомати я хел бале мета ки уже да уже не важно я хочу заман чикнам баро чи ана хоз мой савол дигам да ما دلی سوال دارم اینجا پروست ما فکر اختا پریزداریم دیم که سبب چی شد که ایمینا باتلی دیمی را سودید کردیم برای که با فکری ما دیمی بریده با فکری ما سودگی خطا بود نه با فکری ما اگر فکر اگر بگیری هر کس هر خیلی فکر دار نه سبب چی شد برای چی سبب چی با اکای سکیمی شد با اومتا ای خیلی با اومتا نه ما بومگم چی با خیلی نه که مرا نوحقی نوحقی را دیدی چی را دیدی دامیجا تو برای چی برای چی همین کار خراشو دوای بود سبا گاوالی سلابا کاتولی ای هم خطا سودیا گفتی خود ادم ای لوبوی چه ده خطاگی هم کدام میتونه پرایل نه هم ادم با خطا نه که همه ادم بعد باتلی دیمی و کی بود دسانت نه دلشو دلای اون خودشو ایده ما دیدم چه فاری ایدا نوروزگی بیان کرد نوروزگی همو پانیات یه دکی قریب جاند دیخ نه پروست گاز نه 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 برادر ما بده ما فاوی که ایسی کشیدیم وقتی سودیا وجه می ترسا اکی ترسا وقتی دیسانتورا و دیمی می برای و فاوی گای خفای دیسانتورا آن خالی نگو دورا ما این همی دادیدم با اوتی یا میرا اوه برادشکای چی خیلی خاطی من جنگ میشه فاوی برادشکای چی خیلی خاطی من جنگ میشه برادشکا دوز یعنی جنگ میشید ما همون روز فاوی که ایتانی تکشید یا گون ایلوش ندارا تو پروست آمدی چی کردی من خطیش جا گاب زدنی بودم یا گون چی نمیشه؟ خیلی بیارم من پریچینا را گفته سا پریچینا بود ما پریچینا دارم دستم که نمیتونم یعنی تو دیدی که تو دیدی که وای ترسید برای همون ویدیو کردی بله سبب ویدیو همون بله با فکری ما همونجا دیمی بریده بود
نه یعنی خیل آبیدا یعنی خصوصی شخصی یعنی چی؟ من یه نمیشناسم. Намешносом вот второй третий раз вижу давать вот как ты мне делаешь. Бачба да и претензия к лидерам победа рада. Я балка ты дот максат мы гунку. Я балка ты мне фам как то я гонке. Не ухи победа рада дот я победа. Сам идем я богу в тесам бал в тесе озы дот их до. На их ходы шоз я гапи зуб ухи. Хами мардак победа рада десантура дот так. Баяба. Тарсиди брат. Общем, победа гада обут, агар гол статиме бъд. Не, не, хита каде нози гада, дига чира всяки. Не, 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 гушко. Победа рай мужик, да десантура до. Гушко, гушко. Общем, гада хамия. Хай. Ма бог уфтесам, я бал, ды бал, это я как-то понимаю. Хоз агар хамуджа да, хамуджа да, агар просто овоз меду, кида меду дэ овоз. Дэйми да. Барой чи? Хоз бо ме фамону. Бо бади ки. Не, не, не. Бро маде. Гушко, барой чи гол сана ме гум ришат мекна. Гушко, гушко, гушко. Не, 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 не. Не, за трека мара ка гушко. Ма барой чи я сватай зам бе ма габзам. Не, о я вал да удо. Не, не, не. Ма имена по критериям де сантура да додум ки чот ки хунд. А? Сем раунда чот ки хунд. Расид, расид. Ай ки деми. Ай якам раунд ихдаш да пастар бугим хундак да даже хели энергия пешняш на хунд. Слабенько. Да, додум, но додум. Изабала ки, то и нам хел баромат кади. Баромат и то да, баромат и то но. Дис на оппонента бод. Но, агар иджа имена нам хели голос тяг ме бодком. Исал голос има, ида голос има, ида бен гуфтем. Ма уджадам метонисам да им ида бодком. Барой чи? Барой ки по критериям ки расо раси бодой на хели бугем имена батл каданыш, ай умон антар бод мада. Чи чанги, ки ранги батли, кира бугумузи. Хайро чи любой батл бугим. Агон батли ки расу раси бу. И мене па агар бау критерия ки голос ме бу. Не ки па балум, ма оле мам хил бигирам бал ма алиш накадам. Мисол дахда, дахда барумат кад ки десантура барумадыш хуб бу. Хели чот ки бу. А и па минус на тунис хунда дейми. Э, тачне, сестар хундаг нисбат, бас десантура. Ба, дар як чор финал, фикри шахси май дуэх дома, ту уже тюме дуню, мисол, Козуму да студио. Фикри шахи уже да як чор финал, предират са кадан давай ки овозыш детски ай, овозыш на мерасаку и уже братан у боя дромадан да парни бай ухали да. Не, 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 овозыш. Мисол да, да, не мисол да. А пара овозыш не, пара мисол, о, харя довар, мисол, вай хыча довар. Не, ки гурда овозы не, бары овоз не, бары овоз не, именно, патрит фондан аку. Причем писюрю, че судьо. Не, чо сто акув ки мисол на никак. Не, озма давай, ки делает буфтесам, мисол харя судья, вай хыча довар. Чме ган? Мисол хыл медони ки ма вахти довар бодым, вахти ами айруй телефон. Мехон мада уже и паст ме рафдам батле. Но вахти ки бечора мисол батлер ме броя да последни ва вдоха дод ме зана у ехали у каоли. И ма не врадора ки профессионал не из ма. Шу ма киш соз не стаюсини халк кати кор када на метона. А имина оппонентиш уже амухи хишора ки джой ки овозиш ме гира. Ты дидести, чихе ты дидести. Овозыш ме гирау уже калаш кшу кор мекна, кате харбх кор мекна. Ма и не мхали ра баназар на ме гирю. Чего? Барой ки братан у бечора талант дышан. Я не тут бутани, ки ва бутани. Опыт дышан кана мераса. Ирам хаму хато гира кадага, я просто калаш кам тарзур кор мекна, хопсни хал. Хай байхе гирем хал, я не бэра бечора гуфтак зам не бэра. Не дагавари бай, просто хопсни хал кмэти, а тамон. Эвоз маоз логика гап да хитна кадам. Я бе ба агар ха талпа коркна, тура плюс. Не, талпа кати ниго кичке коркна. Мануша ма мисол не ром, яким рамша. Лова лова рэп мега мисол хал. Лова лова батл. Батл лова лова трек. Мисол джой чотки чотки шасы не хал падавар мекна. Но бахле ройты дод не заман джой жаки уже овозыш на мераса, а ну еш кантар опыт не ай. Хам джеша сни хал мета, бо да фидига джош овозыш мераса, вахти овозыш. Хыдыш мек хунаш. Бат? А има но на дура ки у бе опытни бечура да канца кричит овозиш кам тар безе бома вай да бали пасти. Я не бай не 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 и фикер но не не и как фикер не има ами га я минут я да ка. Ами га да ма а фе метам. Чи ба на пример и ами хац ду за до за чи кат сейм раунда. Сейм раунда на пример соперникаш противникаш зуртар кат гапош бромадо ай ине. Ба чхели балтен. Вақте ки ҳамон одаме ки зур зад, дырам, зур зад, сеим рамда, овозиш нарасид, не ки и зуртар кад, овозиш расид, зур кад.
با او با چه خیلی بالتیم؟ آوازش نه. یا خیلی بالتیم؟ با معنای دریدن دیگای ما با معنای پداچا پداچا. با تلدا پداچا پداچا شا گوش میکنی تو. پرایل نه. وقتی که او پداوات کدنا نتونیس ما دن نرسی گپوی او. فهمیدی؟ وقتی که نرس ما چه خیلی بالتیم؟ ما فهمیدم وقتی چی افتادی. توش تو کی یکس میتونه باید کدنا شوستی افت کدنا یکس نمیتونه همی شوستی افت کدنا که هنری تو باید یکم بور نمیتونی دیم بور کلا دکور میکنم میکنی اپتای کدنا. ما فهمیدی شهر رو مقصد من اگر این فقط جای درکاری باشه نه بای لبلوبانس تو چه اگر که اگر که هم خشوری موری کدن گیره و خشورو اومده استه ای کار بود خشرو کرد استه اونجا با پلوس های بایده درش این از گرونه که اوازش نمیزه اودامه که اوازش نگذاشته این از گرونه نمونی بیاجی نرفت داشی؟ نه آنا بیاجی همیشه هم خیلی کات کرد. من نمو میسول چویش همه دونه کیا که دروزه میسراش وادش نمیره سه پات پیف کامون دارم. نمونی نیست داش می؟ نه اینجا دارن که با سوال دیگه با بامیان مار رحمت براد برای فکرات اصلا برای اومدن و سیوش هم اومد و زیجا با چاکوش اومدن بسیار شدن سوال دا من تلیانو چی با ده هشت؟ هو چی با خشمگین شدی چی وقت کنترل کرده نتونستی گفتنی که یکم برای چی ما در سخت رسیدو ما ایموتسیا پکزاد کدام ما ایموتسیا را ای طرفی ما ما روزیم که ای طرفی ما نی پروفیسیونالیزم ای توش تو ما ای کورا کدام ایتا نی پراویلن نو ما بسنواد میکنم چی دای ای کورا کدام یکم باتلی دیسانتورا خطی دلیرشو شید همو جا یا بود 100% اوورین که دیسان زاد برای لایک موندن هر هفته 1500 سومنی در سایت رپتیجی با 5 نفره که در یک هفته از همه بسیار لایک میمونه داده میشن با جای یکم 500 سومنی، با جای دیم 400 سومنی، با جای سیم 300 سومنی، با جای چورم 200 سومنی و با جای پنجم 100 سومنی لایک رو باید در سایت رپتیجی گذارید یعنی در سایت رپتیجی خود رو رگیستراسیا میکنید و با ترکوی در سایت رپتیجی بوده لایک میگذارید روی خط لایک هفته رو میتوانید در صفحه ترندی سایت رپتیجی دسترس نمایید همچنان رپرون نیز میتوانند در سایت رپتیجی هر هفته 1500 سومونی کار کنند چیتاو اونها نیز خود رو در سایت رپتیجی رگیستراسیا میکنند و در سایت رپتیجی رپی خود رو داخل میکنند و در مدت یک هفته 5 ترک از هم بسیار لایک گرفته صاحبی 500, 400, 300, 200 و 100 سومنی می شود. روی خط رپ هفته رو نیز از صفحه ترندی سایت رپتیجی دسترس کردن ممکن است. هر هفته صاحبی 3000 سومن رپران و مخلصان رپتوجیک می شوند. با سایت رپ نقطه تیجی باشد. بسیاری ها امره میگن آخی. بعد دیدم که خیلی باطل تموم شد میگن دلشو برید. یا تمو ویدیو то што хај професор гузаронам дали шура муджада и дуим батл шит кати демиу десан ма ягон гуфтаним ки ягон десан мада додар не сайма кати ягон хеш шино си чи нестму а кай хес а кай слим бромат гуфти тда ай а кай набот респектер угани барои ами мат да бали зио метум амжа мада сахт расид амжа мада сахт расид ман гуфтум а اوخی با افتون دانی انا می دسان تا سوروب یا می دا کجا ما گپو ما کو بعد گفتم می برم ما که تو گفتی که برای حمید دا بالی زیاد تو درو گفتی استی ازی ما بنا گفتم که برای کی نبوت دا ریسپکت نه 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 تو خود یم گپ گفتی نه ما گفتی که تو گفتی که ما هم خیلی خیت کار ما خیلی برای یا تو بشوخی که هم خیلی گفتی ازی تو جمله تام اون مرد برای هر یک کلمه اش بوجا و بوجورا تو ازی گفتی که نبود ریسپکت دو برای همی تدا سیمپاتیا ما خیلی نگفتم ما اینو میشل گاوریو آ تو تا کو سلیش یا تا کو سلیش برای همی مو ساشی برای همی سر تو بود همی مو سر فهمیدستی جیدو کرا یعنی میکنن کی ما ما شما دا میگم تو شتو نبود چی مننی دورا کو معنی ما دورا کو مننی ما ما برای هر یک گپی خدم جواب میگم برای همو ما دامجا گفتم که اینو می نبود ریسپکت ما نگفتم اینو می سکتور چور ریسپکت اینو بچو چور تو ریسپکت اینو می همه مو ریسپکت نگفتم گفتم که نبود و محکول شده برای ما ایتای نومی آقای ریسپکت شیده که ما طرف هم میدونم خیلی شیده که اینجا کم نیست که بگو انا بعد اینجا دا بایر همی یه تاکو سلیشد همه خیلی فهمیدم ای خطوگی ما وزموشنا هشت هشت دادن اینی پرال نبود ده هشت ده و هشت ده و هشت دادن اینی پرال نبود برای اونکی همون جدا ایموسی هشید ما یکان چی درشه کنترالی رو نکدم گفتم سو اپروس ریشون دادی خدا اوجه بایا با سودیو
ایش پروسته که برای خیلی پسلی شلسی مون خیسته اینم خیلی با خود بوده نه ای طرفی ما ای طرفی ما ای خطوگی بود خیلی بخواهی شده اون نکی شخور از دست کنم من نبودم دارم بعد ویدیو را دیده این کمش ویدیو دیگه چیه چی با ویدیو نه نستم اون دلی خود ویدیو بگوش که Давайте я закончу мысль. Просто гапи сайд, да, мани мира мемуну. Это плюс, по его мнению, Овоза. Ты чё взял? مقصد میگه که مرا در اینجا میگه که این مقصد آواز را کنترل کردن آوازت گول میشه و آوازت میمبره تو انرژی تا پولنستو صرف کردگی در بطل هم خیلی میگه ایتدا مینوس های میگه یاد بگیرن این که آوازی گفته است که این چیزا در نظر گرفتن در کور نیست این بره سیم که ما آمده اومده ما اون چیز در ما فهمیدم که باید دوست که باید شد ماریو نوای وجه دیگه تیم آیو که یادی مالا این چیز در یاد بطل ماریو ایزا تاو شد که تالپا تالپا اینا بود بعد اول تالپا خطی کور کردن هم اتونیست اصنانوی مینوس همین بود که اووزش را سوز کنترول کنه میتونیست و کریتریه ای که الان داوگه سودید کرد همین بود که تو تمبری گولس را کنترول نمیکنی چیزی که اکای جوالان کنگرد نمیگشت ای تمبری گولس را و ما اخیر به همون گپی اکای جوالان روزی میشم که همین باتلروی که اوزی هستن که چیل فویزش تمبری گولشون اول پاس میشه بالا میشه اما بیزار میشه من میدونی برای چی خیلی برای وی مشق میکنن خود دایا افسانوف کا مشق میکنن وقتی باتل میان کو یاگا بیزر میشنه اوجا احساسش دیگه میشه من لیلوستا کو اکستریمال سیتواسیون من لیلوستا من تمبری گولوس گاب ندارم میکروفون ای کو 1 سانتی متر نه پیش میرا نه قفو کلا قتی میرا و کلا قتی میویا بولو پوی دایا مون تری میکنن اگر شلون خزی اما شلون کاری میکنن انا اورا کنترل میتونه تمام انا کیچا سوال کو چی داومد سوال لی داومد کی با احساسات دوده شیدن батл судья, да это нормально? Нет, нет. И это не нормально и не профессионально, но то, что Дейсан Брид, возможно, Якбал Зиутар и факт. Бафикриман. Дейсан Брид... Хози батла монтаж кадам. Ма дая баруя батла монтаж кадам. Чор бор там ушу мекинумаш. Ва Дейсан Бридаги ай. خیلی با فکری ما های اگر تونوز میگم تون این احساسات در دوده شدنی دوار این پراوی نیاجیتون نه که یک کم گفته سای که در همون بطلی پیشینه همی دیسن پورا دید چی گپشی من نمیگم که من یکان کسا بخدا یکان گپی زیوتی گفته نیستم پروست همی اکر دید های چی گپشید من اگر پای همی فهمیدم که دیگم بارا همین اسپرویدری بسته نخواست که بمانه بشوه برای که اکر ایجا در شما ستبیل میخوندن ادم شما با مینوس نکنه نگر نوی باتل تونه با مینوس نکنه پروستا برسوس کنه کدام گپوی نمی چیز در دیل میا هر روم کودکس که گپو را بگر همون را گزارونده هم بگیرین یا که همه این چیزو را با نظر بگیرین نشوت اگر ما نو اوزی ما رو سوال دادن که دی می دیسن تو اگر نمی سوز دیکتان تابگان تا فکر تابگان بایان که اولی ننویستا بایان میکنی می سوال ممکن فکر یک هست مادا معقول تر شوا بعد وقتی با همونی ده می سوال میگه بنایز فکر تا تام تام بنایز بیار می بینی ای خطوگیش مینوس میکنی خطیه فکر تا زورتر باشن و اشیبکا کدگی چور تا پنج مالاده است یعنی تو بهایی رو میبینید آنا نه ما برای چی گفته سم بالمونی خدمه آج برای چی گفته این که گفتم که برای اگر گولس میبوده چی با میشید بالمونی ده چی با ایخشید برای که چوت ککت همشه پس سیناریو پا گراماتیکی هم را اون رفت یک چیزی خوب با پروفیسر قاید کرد که بسیاری ها ممکن که فکر کنه که دیمی بسیار کرده دسانتورا کم اینجا دا پرایلوی بود سه پنج یعنی سه مینوت ستیل پروسا ستیل تن چون ته دا امونجا با گفت ابدیم که چند که میتونی پرابشکا بزن چه کار میتونی ستیل تن چون ته ستیل یعنی نشان بده ستیل تا ستیل گفته باید جو دیگه پروفیسر خشو دا همون روز قاید کرد که ستیل یعنی زوچانی های همون باید ترک تامو خوندگی برامت کردگی زوچانی داشته باشه یکم خیل بخشی مطیف داشته باشه اصنانوی چیز که شتوب نشان تاکی تا ستیل داری آواز دا پالیت این اینسترومنت چرا همونجا داری بله انا بعد دیم راوند ای سه مینوت ورسوس بود یعنی سه مینوت اگر که ای اوچاسنیک ده مینوت کنه و ای سه مینوت کنه هرچون برو برند یعنی همو اصنانوی پرانسنت ساعت ایش هم ساعت فویز رو یکد ایش هم ساعت فویز میتونی چند فویز ای پنج کد چند فویز ای میتونی ریشت کنی سیم راوند ای پنج مینوت فقط دیس
бид да тори би, чтобы бод тори би тој квадрат да би се биним. Еми сета критерија бид. А нашот уве ки шмо акај шариор да ужавтен ки кам хонди, ма дидам ки нисбати и кам хонда. Ура ми минута дидам, а метон кучам минута. Не жара мо мо вакти втом бакшо. Значи вакти и бисиор хон, да назари ма тоф ки вакти. Ма нам жара сам кума така. Ма барои чи факат батро да ме гуфтам ки ам треп ашу ме бинум ку, ин ами барои нами кадар бид ки треп да метоните да намо ям исра дрос да калима га бгуй. Дада, дада мегуй. Я мисра уже исоб меша, о, хелми ра. Бат припев да мисол, о, мехуни, мехуни, мисро дростар, уже дроз метова. Но, именно, амжо, акай шарер, амжо, агуфки, ма гап, кам фанг, ма мисра, шо шонзам мисра, зата шонзам мисра, гай, хондаги, ай, о, правильный, хонда, хардыша. Не, уже да, сам, но стил, вот, и мисра, уже гап, даркор, на бед, уже да мода. А вот, 7 минут, да, разный стил, как. Ами, нашот, нашот, гап, даркор, не, с Бьоранги, Моргенштейн, оп, оп, кап, تستی با من آفهمید استم که ای خیلی های همه بطل در وقت میبروی که دی نمود ستیل کده میتونی یا نمود میتونی فقط سیل کده تو نمیتونی که جیزنی نیخونی تو نمیتونی که دوره وطن خونی تو نمیتونی که کومیدی رپ کنی چی خیلی نمیتونی تو بطل کده استی تو اگرسی رپ میکنی اکا میتونی پروست در کوره که کدن هیچ کنه کده نمیکنن نمیکنن مخیل میکنم اگر لی یکم راوندی دلیر شو کشید که دیسان تو را رنگی نوائی می توید دلیر شو زود کرد یکم راوندشو آه روی ریگلامنت که نیکی توشت ملویم ترکش خون دیسان تو را دم آیا اوز بسیار دادیم فهمیدستیم که پدالی ایزا تاوش تو این مدلینی تر سپکونی تر بخنده تر بود این جزکی تر بود и мада зуртар тут как батл стил стил очень хина барой ки стил хама ами батл вахте ме брой действительно та агрессивный рэп мет нюхи ичку када на метони дига ана бат эджада бо мада батли ки та кира там уж кадам мейлыны бастера а уже мейлын ки ма хашта стил кадам мейлын саулте бат ма нашот стилой кадагит ма ме афикри хидма дорум ма ка саул дорум а шмо гуфтем ки Амжа батл мера я кымраунда шмо гуфтагин ки масал мас стилшан гапош ана фамидым стилка не ки зука практика шама на фамидым не ки зука ана гапда уже ма дамжа сар раф ки чиха гап ана фами мамет онда бола ру нахо бахрум ич кана фамаш не ки ба зур мекин мака не ки бабай видео дана сам дели гапо зур зат куш кумара бай ха да ити на бьо да бол павтор мо бахто бисо шама бай не савол савол та дади бай него кылда ты савол да бурай хонданой ва я бахомуни ма шул да бурай хыдык ме прси Вај гав хамија е ки вај јакн прабешка кај спокојни. 2 минус 6 прабешка тестарак. 7 минус 6 прабешка тези бат кадам. Хами кора вај зур кад. Ма хами да даназар дум ка хами кора вај зур ај омаданш крутој бат. Пешпои на хур. Хами дести јагон джо стоп на кад. Хаму чикоре да фикриш буд хаму урам хих то хира васон. То што ки се им минус 6 да ганат на кадам реал на да ганат на метни да бут кафон. Мукин видео рамони ба хофами да боша. Ма ира дана. Ира на гуфтум ки ты ты чум чи гуфтине ки зур кари я рак гуфта мал да на фой бош мети ма гуфтум ки ягам ра зур стила гуфте ме акас ягам ра стила стил да кауки да хаш минус ти да хаш минус чи ма да хаш минус кадам репе да хаш минус я стил ме кна хар рама шо шо ти каде мура се каша ме ки хам ме просто бито скор шалиш да ге габзавен скор шалиш да ге а стил гуфта яни мотив придумат ме книку хар хе меша ку я музикат пас меша я музикат медли не меша я музикат тер меша тара пада чай гапот ку а мо вобшим габзани да хел бот Просто тез кади Бада, мя доти ки айнимс бурмаш, ги биси уришда. Ама нау трек ки мада бура кулом мудума, у сталет, у кашо, ахиш, аму ягон бали. Да стил тут при чом? Не, мада фау. Яким раунд и стил бут, брат. Хайна, дейм раунд чи? Дейм раунд? Тоз яким раунд бриди. Основной чизы да стил айзу, гапу чапу. Ано, яким раунд. Нему яким раунд, ось фау, дейм ки, и сталет да стил ягон не при чом. Не, маса шоу бут ку. Бад мам, ина яка ба дават ли би айджи гуфтават ки, ене дават ли зверь гуфтават ки, ты яким раунд прабешка кай дейм раунд. Амо да мам дейм раунд да. Сем раунд ш ахирон ш прабешка. Ты як хашт, а як чор фарг на кадес, а як чор правило ш дикап дам. Яким раунд стил 7 минут. 7 минут да максимально стил тен шом те. Дейм раунд 7 минут versus ку 7 раунд. 5 минут дис вза бит хатя на пистолета да 7 раунд мекади ку, метонис ягон чит бта. Neki yakım rağında pistolet nime Ya çi bugun tam eylin. Tı hami batıl me broy ku tı batıl edi. Zuri yan batıl bro kadam ki batıl zura prosta da yaca koyda ay ku. Hami ya koyda da diyor ya nakadi inami ay manu ay gafam desti ya. Tı daha mı batıl ya zura kadagi ya ne koyda ta hami adam et. Batıl ot zura ay hama kuro ta zur kadis. Prosta hami ya koyda ki yasta hami ramo ay ila bide ila bahu. Ya sağ olurum. Davat bir IG
دوباره VIG دا ویدیو ویدیو رفته سعی میکنه که یکم راون VIG زور کرد دیم راون دیم راون میل نزد همی گپ هم میگه آپش شما مادم اکا شاید دن بالا گفتم اکا دیم راون دیمورا نشون دن دیم راون چی اب دن نشون دادن نمود نمود اگی بود آدا ویدیو افتاد گه که میل نزد گه دیم راون آب و گل استاد VIG میگه چی کرد VIG دام میگه که میل نام تو نخونده بود دیا بار من افتاد گه میل نه نه من گفتم تو دکی یک ستیل کدی پرایلا هم ای با ای باتل دای باتل یک ستیل کدی است نه باتل VIG رفت سامکا باتل VIG دام من اودا مونده گی بودم پابه دارم تو دکی گفتم همونجا یکم راوند تزور کدی با فکر نه گفتم که دیم راوند تزور کدی VIG گفته که دودا دیم راوند سس بود دیم راوند میل سخت بود یکم راوند میل سس بود گفتم بالورا یکم دیم راوند من دادن یکم راوند اول مات دا باتل ای بالا گفته گی نیستم کام نه بالا فهمیدم کاش مو دا ویدیو افتاد زاگیا یون اچ با بالون چیان داوید افتسن کی زاگیا میودان ای اوز ای گاب مونا دی گاپی پروفسور ام چی دسا کی اگر کی پرو سا پرسا کی ز پروفسور مگا دی میزات نه کی پاپالو حساب کنیم دسانتورا دی میزات نظر نه نه بوکس مو هوز پرابلم بالا داینه می دیدسته اصلا پرابلم بالا اگر باتلی کی را بگیریم نه دیلی کی استیفا ما گفتم که یکم راوند کی استیف زور کرد ها ای دیلیک دا زور کرد دیم راوند گفتم تو زور کردی حساب کردن بالا را بال زیاد کی دا اومد دیلیک دا استیف ما را گفت چخیل ما گفتم کریتریا یکم راوند تو 10 اینا دیم راوند ای 10 تا 8 وجه انا میخی بال قتی تو بود دی اتاک هو گفتم نه میخی نه ما خود دا گفتگیم ما باتل دا وقتی گفتگیم کی ای دو دا یخل کدستی اهمیت ای باتل دا باتل کدوم باتل بود نمیدونم گفتگی بود که ما مایرا ما گفتم ما میگفتم من نمیدونم من نمیگفتم که گوش کن پرفشکا نک گفتم ما پرفشکا نک گفتم پرفشکا نک باتم کدا چانت اومده بود که گفتم پرفشکا نک ما گپوتا اهمیت بدین گفتم یک هفته سه خوب راینا شی انا ای جایی که اومدی کی توش تو یکم راوند میگی که ما پرابشکا نکردم کو ای تک گپای خیلی جذابناک زور نبود ما با روز نویسی فهموندم تخت ها 100% گفتم که هم خیلی هم خیلی یک کریتری قطی هو اینا میاد تا کمتر زورتر کرد تمام کی بود بسته اما تابوز اب تیز نمیشه او یا گپ ما این تما را уже обсуждать когда мода главный вот даже дар корбет ки мы пофамим ки барои чи мантелиано да хашмон ва барои чи профессор м десантура да инқадар балой камон ва да батли десантура да лишо сабаб ша фамидем ки профессор хе сабаб ша нагуфте вобщем багуфти те да хамуҷ далер шо зада буд ё ки десантура ма да ма гуфтам кози агар пагол зада далер шо пари дар хели разница қати буд разница гап қати о барои уҷа критерия надошти яъне се бал кам не дабал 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 гуфтем ку се бал гуфтам хато шид я бал дабал вобщем гап давай ки мо имрӯз бояд решат кунем ки полуфинал да чи гап меша барои ки ма батлеро бишат кардам ки бисёри батлеро аймаш дадоран ки ма ози میگیرم انولی رواد میکنم رشنی را نه بسیاری های ما هم خیلیش داد درمه رفتم ویدیو راش داد کنیم اینجا دا برو دارو ما باتلو را باید برگا تماشو کردم ما کک تشکیلوچی همی باتل پروس باتلو را تماشو کردم و دا اوجا اگر خیلی اپش نگو کنیم خب ممکن بالو بسیار باید زیاد باشن یا بسیار باید کم باشن نو چیزی که رشنی هاش دگیر یکان خیل سپور نداره و انولی رو چیده نمیتونه لیک سپور داره؟ ها؟ نظر شما چی؟ پابیدیتی گذاشتن و یا نکی پولو فینال دا باید ریشنی های نو برو ریم نمیگه پابیو نمیازی ها کسی هید گفت ماما میره او ایام سالی 2015 وقتی باتل میکردی هم میره میگفتم باتلی جلو دو کپس و ازیا بود که باید باشه یا تیمشون دو دابنی کپس از اولی ریکا کرد جلو چیکات اندرگراوند کی خون پول نکچو خون جلاد بریده بود بهتون باشه انا می مینوسی کی میگم فوتبال کو ما مثلا اون وقت گفتم کی به یم مینوس شما بتیم یک راوند فقط یکم راوند برای استیل ام اوز یم راوند شما یم مینوس قتی سامو رپره دا اجدا ما میدونی اجدا هوزی یک کاری خطاگی داریم کی ما مینوس میتیم ای پابوش فکر چا دورا یعنی ما فانتزی باتلر میکشیم نبرات سیم راوندش دا میکنه اگر کی نه اگر کی اجازه بتیم ما باتلر خدش دا یکم راوندش چی خیلی فورات تیار کنه ما باستر میبینیم простой пример бовар кин ҳози агар мелн бастера як минус меёдем ку ӯ чизеро ки бастер нишон дод нишон дода наметонист
ما اینا می چیزا برای همه میگم که لوچ مون فانتزی مون تورچه او درونی وای ما دام محفول کی اینا می دو کاسه برویان بس نام کنو اووزی تیلوی میکنن ویبرات میکنی کو همی یکم رام مون همی شوا نی ابیزاتنا کی نا اپوننت استیل نشون تی انا پبلیکو کنا چا گاوزا نا تام استیل کنان یکم رام سیم رام دا بخایت میکنه اپوننت چا خوزی سنچ چنقا وقت دوریم وقتم کمون دگه مون نمیتونی هیچ چیز مینید نه هم سرفن نه خوز مون نمیتونی بوجه یکم رام نو دیوان دما کاشارو امی میسولز نا پبلیکا وام خلی پوزیشن یکو میسول ما ایامو وقت نما دیون خلی کینم خلی نا پبلیکا را بوزی شاو قا یو سستر میفهمیدم یو چور کاس اوندگه بو نه نه بوزی بعد ما نه خلی چخل کریتری قاتم یا کی باهوش میتا کی میسول میگه کی ما قاتم میسول میگه چور کاس قاتم ما ایشا قاتم دوا ایشا ام بی بی گدی نا کی ایشا پور افتن نگیری یگو به ای ندورا میسول توریا نه کی خدش مفهومی باتو توشتمو توشتمو سینف یک کدا گیم ما اینم باز بعدی باتل رسولی شما میبروی اما میگم بیو ما هردی شما را باتل میمونم میگم اما مینوس کتی باتل میکنم میگم ای بچه نمی میگه باتل رسول با مینوس هردی چیه؟ وای ای خیلی ستاتوسی با باتل رسولی وقتی وای بچه کلونشی 25 سولای شدو بعد این کارلیون روی با میفهمه چی کنن در کنه خوزی وای 19 سولای بیو دامی چورچوبا بستا بیش خوب برای رزوی من ندارم یعنی اگر که بگیرم سوف انا اجرا با مینوس دورا به مینوس خوندنم برای باتل رسول مینوس های بعد رپروی می برویم برامد میکنن که بی تساز نمی قپن ادم دا مینوس نخوندگیه باید درس باید نکنه وود یا بیتم نو باتل رسول بی تنخ تا باتل روی بدن که بی تساز نمی قپن که شیر دو اکی میخونی خیلی جنه خیلی گفتن نسکو رپر بدن براستان گابدون بوشی باتل رپر باتل رپر مو براد باتل مو هوری باتل رپر چی ساسته ای رپ باتل رپر رپر تی میگی فقط ورسوس دامه گفتن چی گفتن سم اخی ما چی گفتن سم اخی ورسوس نسته اکو براست با مینوس نسته من بسیم مفهومی باتل خطو شیلسته چی جا؟ چند مخی در اسیا بی پی ام باتل هست ورسوس باتل هست بانا بی پی ام باتل هم بیم بایا مینوس میکنه هر دو پانه و یو لکه استرادا دورا بچه دورا ارکستر دورا معلیم با طلبا کدسته بچه با اوتاش کدسته خود همون چی سخته باید ایان همون را باتل رو ایجادا گم دارو اکی نکی باتل روی ما مو هولی مو خیلی نیستیم که مو دارو دار حوز می بین چه مو دانشگاه خدمونا می خواهیم با سیستم های گارور درس بتیم همون گم یوالو خیلی یو پاتسان هم بیس و یو گرام سو بیدیم چه کاری سر میتیم مو گفتا مو ای سالی 2015 توزیر فقط کارمون اکسپریمنت های حوزی نشد کدومی یو گریفتسته ای سون کنم دستی هم باتل اگر نشد یا نم خیلی باتلی ده کسی را کمی مونی که ایش بایش یک غذاب دوران یا چیز دوران کن می سولون ایش اگر اگر آن او جاو ورسوس شوا ای خیلی دروسار نگاه گاب پای فقط گاب قطی شیشا گاب میزنه چه تورنی رای جاو داشت شیشا نمش نوسان نمش نوسان نمیگ باروی چی بایدو دا باتلی 2018 ایمینا پریچیناش ورسوس بود وای بی نمیدونم چه رایمن کی آی وای چو کتی گیچ کار انا ایش هم نو درست های ورسوس هم نو درست دا باتلی سو باتلی یک با یک دایی تینزی اورا میگی براتا یک ساو همون 2018 هم ورسوس و هم مینوس بود مینوس بود ورسوس بود الان تا سوال چه خیلی نمیگ با این چیتکا و ستیلش تو لین درافت چه خیلی سودید کدی براد؟ تو مرا احمق گفتی و همون چیتکا تو لین در چه خیلی رفت؟ تولندا دسانتورا را چیکار دسانتورا خیلی خوبه. نه نه باز لکه داری ناتوانی میشی نه اونو پیدا کنی. باید تای دیگه دا با. زیرا با. کاری با من لین دام خاطر گذارندانی بودی کو. زیرا بریت ما واقع زندانی نبودن جورا هز نیگو کوچه استیل نبود چه دا خویده بود که مهارتی با من از خوندن شنیشون کرد مقصد که تکنیکا نبرویشی تمام یکم راوند دهو دهو دگیم هر دو جد این راوند دهو هش ورسوس با فایده اینا میگو دگیم ما در روی لندم رفتم آدم در روی لندم نیست کما میگم نه مقصد دیگه پیما همی که ترام خطوگی دوری وقتی که تو خطوگی دوری ترام سودیا بودی خطوگی یه کسا گام نزد بعد همی گاو که تو چی نم بازم بسو خطی ما ده سودی اومدی بعدی باتل گام نزدی رفتا ویدیو کدی اونه خبیه خودم خد گتی من گاب زن او با گام زدی فاویک مرا هیچ کنم میکرد او برا چکای یعقوب کرد نکرد تو دیدم رفت و ای یعقوب کرد نکرد پروستا پروستا ایم از هنال بی تموم یعقوب کرد نکرد اکای سعی اگر چیزی فیلم گیرم این تای نظری بی بوی کس همون جدا بدگی این تای نتای نظری نو سودی اورا مکا ختم بطل شده گیا کی نیپرای نسودی کدگی و بعد
تغذی داره پدازریبات کدایم. لوبای کس داره که لوبات لش داره که هوزی چیزی را که تب دستی کوه که هم تو میاد باس نوونی هم تو نگو اودام اون است. داو هش دو بار ای خبری پس دو نامه فیس. وقت ای خاتوگی ما هش دو نامه خاتوگی ما. دو سودیا زار نبا یا سودیا سه بال. اما اودام هم نگاو کنن. ایران میشه با کوی خیلی چیز نه کمی ادم ابیسنیان کرده است کوی شنیش ایران همون چیزا فهمیده است که من نمیخواستم که دیگه بارا تکرار شوا همی بول نیست برای لیگوس بشوا پریچون تو فادی کاتیبای گوش کردن یو یه همه ایچ برای لیگوس بشوا تو چی با ترسیدم او چی با میترسم آره یک همه چی مون چی ده بایده این مون کدگه یکی مگرام سرش مون کدگه یکی اونجا همون ده سانتور هم بگه که در بطلی همی کتی دیمیش که او کارات با خطوگیتون قریب این همجا را دار میدودم این فکر ده سانتور هم نکی با همون مگردم مگه که ما بچه های بکینه یا مگه من مقصد مگه که ما ایبان تا تو بکینه خب نمیده پرابلم های که همون خیلی بومان نقل کرده در درشان قریب چی کن میکردن من همون خیلی خیلی ترسی همون چی میده؟ سلام آتی با من ترسیدم که اوزی فارید من همیزان هکی من را دیشان هم سلام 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 ای سازی اینجا طرف دورای دسانتورا بوزیش که طرف دورای دسانتورا بوش کسی بوش ایتا همی تو با دیبات دسانتورا داده شو اومدی افیسی ما شکایت این نمی سویا کردی کدوم پرابیل نمو برای که وقت در آدمی که تو در معقول های معقول های نو توری سودی کرد بچ ما را فهم اومدم که وقتی که من نگاه کردم تو سودی هایرون هم ای ابراهیم خب کن سودیو را از بخش شما کنن نه بازی من اینم چیز از شما دارم بفهمونم خیلی آدم لخید آمد گفت که اینم خیلی پدوات کرد ای من خیلی سودی اگه کنم خیلی همی آدم من با پبه داره دادستان دو بگیم قطی دلیر شو هم بیدوش گوش گوش کنس آمد خیلی پدوات کرد تکو روزی نیز با بازی ما روزی بدن ما بایدادو روزی بدن روزی های با خاطر اینکه دسانتورا بریم و اگر ما ترا برای چی گفتیم ایجاد ریشه میافتم در کره کی پولو فینال در شاید من هم دسانتورا را هم چمپیونی هم چون چمپیونی بعد ارسال میبینم برای که هم چون باتل با کریتریا نه هم چون باتلر ما باید چمپیون میبینم نه که همه خالی کریتریا رفتن گیره و شاید در پولو فینال غلطا و اگر فینال دام کتی باستر غلطا باید بوی میتاب این کریتریا شاید شاید نه شما دارید انا بعد من میبینم کسی یوش میبیو هیچ چی میگی که ها سودیو موزیکان ما اما فینال در وقتی دسانتورا در باستر بوی میتی اما تا گارانت کردم که فینال دسانتورا باستر تمام جه هسته من کاراچه هم ما اینمی قدر گپ برای چی بود برای بود که чтобы ما خطوگیو را دیدیم ای طرف پروفسور خطوگی را دیدیم ای طرف سوروب خطوگی را دیدیم چونکی سیتواسیا ما уже نمیتونیم صد فویزه پرینیمات کده در پیش خلق همه چی که با ایموچیا داده شدی ای فکرت گشتی یعنی فکرم نگشتی؟ نه بخشیم بحورا ما سیستم بالا گفتیم سان سیستم بالا هم خیلی ریشنی نه بحور بحورا گفتیم اون خطوگی ارفاگرافیکس که هم باشم اینجا در میتونه مودا برای که شتو به همی باتل ریسولمون شفاف بگذاره امیده کم ترک پرابلم شوه برای همی قروز ما با تو باتل را تماشا نکردم همی جمعومت نکردم برای که نسبت سودیو چی نکنم неспроведливость-то не шо на том, баруки ма катиш, ма пешим умадом, аж мора предлагат кем ки бил да батли ма судья пшамин, шо ма разура на каде ин, ма пештун умадом, бару аму чхели ки ма батли родам бишат ка бадам, судья бад як чор метонан набушан. Ман гуфтам ого калам, ки ма возможно на то чор як чор. Подозрение Элон даже наша ваки, мисол шмо аягон кашмитар син мнението на гуфтана. Нема утра апсичина дуру. И нам хели, в общем, даже Элон дух накана представить кнаки, а как же сам дуди наша. О. Я не суров из-за того, что ки равесники мои бачай Йошай, мукин ки Элон хел кадайки хай тарси. Чи, а не ки вахте ки мардако калона бигурем хели га вообще даги да то фи. Максат чи узама ка хай мислим, професор Эмо ка суров. Макс, что там как дела, Макс? А мы Барселону, мы узнаем, Макс, Барселону, мы говорим, куда я вдруг бисих, Макс, Барселону, я говорю, ну, Макс, а мы судьи, мы возьмем бы там, пишем, пишем, возьмем бы там, Макс, и что мы на... Мали, вышли. Макс, я вам пишу, как я говорю, ты не... Макс, я говорю, как я говорю, как я говорю, как я говорю, как я говорю, просто... Барселону, мы можем взять, я говорю, Макс, а как мы на имзомом, на чем мы на... А чи ба претеза, ме кажам, ме кажам, ти на одкади, ти хели кај тука. Не, иде причина рамаса е ки судиомон
додан повод додан барои вайо гап задан. Ин на гос гап дар мияд. Яъне суроб мара гуфт ки ман хеле асаби шудам, ман гуфтам и боя ми кор нашава. Ето ни професионализм. Бог бад професорам катиш сурбат кардем нашода ми чиз. Професорам гуфт ки хай бо определён чулода иллюзия да ги додаш да ге. Вале барои аму ами чуз бояд да полуфинал наша, барои ки батли сол и статуси рефуџија е. Агар батли сол да мо бегидем чум чуко кне мора бегам ке ојдам хелиоз мара кун 95% мега ки шмо знаш далершову баст е далершову десантура финал да бовардани. Ма хил најдам и идеологија ек джо пајдошит, може да е му вахте ки десантура ра и пара памфте може и заета, барои нами и хатоги моа е ки хамуджа да шуна презем хатяна ва дина презем професора ки мужик дамже чи бод агар мгим ки намжа да медем чам ки нягон да палети ни раун чом медем ягон гап меши не ки имина хози на мичус каша е киши дестай имина айру як арфа графически хато чае ва ина мичуза мо мехоем исправит кем да полуфинал ва ит арфа графически е ќе бигрем да уже акчор алиш кади ке хтом бугин дига тамом да акчор не бад ямо бад не имина акчор да уже хтом гуфтим бад ю алиш кади не имина хамо озе хами кадар каша ястай он амо вай ага не озе агар ам каша мо намеши бо хой на хой на делай делай акай шариор суроб ни чаудан любой каз гуфки далешо брит баро ки вакти ке ома професор ома ва далешо брит и джей на хели гапай хит каде се иде да инаме хели шидохи хит каде се уже мора предсказа доранки мој нахе предсказуем ќе да гем ке значи да оне дета судја кира додо а брит хај тамо мене хели шиде стае даже да коефициентом да чимо простој ќе ге ки хе љубој одам ку гзаше се мучиш става ја хата пешма ме када буде не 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 ера ка ја судја мо не општо не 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 چی دیگه شما کیرا قفیدن شما کی نه کیرا مونه روزا هم ما شما بس بسم الله چا میگی این میرزو کامپوتا یا گامنه باشه امی ای من خودش کلاد میواگیش ما هم کامپوت شو کامپوت وقت ما یا دیا ما را سوجا مونه نگا که گوند کامپوت با هم داد تو شامی گپ پای سوجا یه چیزی اصول نیست بو وارد نشا مترام نتم داد تو کپ ای ویدیو هست که ای یا کم اخرو با ما کی با خدا یک دو دیگه جنگ شوا ا نه ای تما ای بو در از مورد فهمش ها خای بود برنامه ای یا گپ دیگه الون обращение к тебе. Если ты такой эксперт в рэпе, все понимаешь, как за рубежи все устроено, я тебе бросаю вызов на батл. Агар, посмотрим, кит, мефама батлау, нишом метя кичхели метома. Гонорар могу дать хитотя? Гонорар не гонорар. Аранжо, а ты хрэ сабьёр мэ броя? Махин, ма, шо ту дел? Ма, гайр асте, кой шану, сай шарчи трекуш кадаги нестым, бра. Шарит сам гейн. Суната. Шарит Суната, брат. А? Шарит Суната. Оли, ты Питер мере. Суната. Спасибо. Оли, маска мере. О, рафти. Ами кошки, ку фристайл боша, ами стили. Мо куин, ами ози, ами гауз дам. Ох, бхезан ты микрофон, ами гирам. Ма, ба, ош, ами сам. Ох, ами дига, ма, сол, видео, ки бро вардам, барой, чи махкам, шкадам, биси олем, ара, кутанти, до дих, до наезжат, ка, тарси, махкам. Да, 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 یادگاریم مفهومه برای ما ویدیو رو مخفی کرد. تمام. باشه یه مفهومی مکان کی التیموز اکنون دوستو همین ویدیو بکنی که بارم ما میکنی التیموز بکنیم که هر هفته بارم ما سویو را کاب که دیمونای بعد بارم. چه هفته؟ چه چی دارم؟ نه میشه گفت بیش از وقتی ها بارم. این بارم ما میزی رپی ما نی تو که پریبلم های باتلای یا خوبش پریبلم ها داره پیتو چی هستن کی؟ ایا هر هفته یا بوری یا گون پریبلم را ما هوی میکنیم و داوجا چه چه میکنیم؟ این بارم ما. اکای سلیم بیو یا کرد یا کنی؟ بهوره چی مونیم؟ یا اوه میدونی رنگی نمی وای کو باتلوی یا ساده چیلی راستی کو یا دو سه مگا باراندا یا دسته ایس میکنی یا دسته ایس میکنی بود پریچینه شب بود بعد اوجا با کامنتار نه هم خب میکنی با کامنتار میکنی اول نه اول کامنتار میکنی بعد ریال چی سیواج دیگه ما میگن چی دارم تعریف کردی اوست ایت اکای سری شاید شاید نشود چی شاید یا اتمسفر اکی یا دو سه اوز دی تمام خب شید رفت همو اخرون اخرون همین نشود تمام سودید کنی نه ما دبره تو تعریف میکنه
جوش دبالي پاس متيرا بالام تيم اخي 2017 گوش کملن ملن گوش کیا منوت ما 2017 دهم خلی لبوی باتلرا تو آی بوی مینوسوی نمیتاری شمه گفتم بعد دادی خدا میگفت که بچه نگو همه او را کم ترک تعریفش کن پروستا میگفت که هم بگو که خیاد یا بال کم ما تو ملچایشی آی باش هم میگفتم باتلی را میگفت نگو آمی جوز که گوارم یعنی بگو نشیدی براد ایش بال دایی باید نه نه شیدی نوکی نشیدی نبود اوجا شیدی سوز بود سوز بی خیلی باتلی روی محترم پولو فینالیستو کدومه که تماشا دارین از همه تون خواهش میکنیم سنزور را رویا کنی کرنگ باتلی سال 2019 فقط بیگ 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 نویا цензура атминит баҳо як зур кун вахи бад чи як моменте ки ҳамо вақти да батл мешини бисёри гапошо намефаҳми баъде ки потом видео смотриш потом думаш о реально чара гуш мекунӣ мефаҳми это тоже важный момент ки мо овоз адел мегирем би адел мемонем ама мо адел вахи важный момент ки бач хеле мешад потом гуш то ми пацит ки чи резам микрофон ак гуш хай бояд мекардӣ хай қимат 2000 доллар шароит мо намераса барам безеб خیلی اگر که اگر خواهیش داشته باشم خیلی آودیو سیستم همون بتا که شتو به همشون چی باشه سینخرانیزاوت چی دک باشه گوشی بیت در گوشی باتلر باشه و اووزی باتلر در گوشی سودیا مخرسان هست های سولی دیگه های سولی دیگه خیلی باتلر ایرد باتلر ایرد چی شی بگی در تیک توک باتلر دست سلامت